بوردر يتعصوا يلو لأبي أحمد نخلن ميدياتات توهيونا بوردر يتعصوا أفيستا لا قميت إيه اللي بصندوق دوست تندي بابا تاي كده أفيستا زي تقع فيها زي تقبرية نتن بيراو خبرنا نهلونا نان زغفلنا مسواتي كننا صح كنبتاتن إدنا خنهب يسرحن ميديا سلام كبرات تخاتلت مدب أمون ميديا لمون تمريسنا مسينا لنا خمتو لمود ممهارت المزانا قاعتن فيديوهات حزنا لكم مسينا لنا نسيانا لزا حدشين تغينون سبسكرايب بمقوار بيتسابي خونو لايك شير نا قورد ما يبرتاتو لنا أوزمتو فيديو ناري ما خمزز راخمو استفل عليو حابريتات حزنا لكم مسينا لنا كسامو داتا مدانا مسانا يصنحون أمون ميديا أفت فلما فيديونا تنقصل لما خم تقول شع بكوميدي دراما تاتينا هنجمر إذا فيديو تخاتيل نيان ملس تورك حتى أفكرني أيفور دا أقرمندي صدق جنايم بر حق خلق من داخل فكرك ندحنت قال بيزرعي أوي أتا تعين هانتا يدريتا تعين هانتا يدري أنا سك خمس خمانة صباط إنه بعد قال جبره أنا مسيلني إمبر وقتا أيكون النسخاسي سدرا خمانة يفكروا أيكون النسخ تربح ولا بس ما أمبلي قصة بتسيني بس وأمبلي ولا كوركو تاخذنا زغلة عد ملوز مسكر لا ولا نقول بتكريستيان سالم شيء تخبيه سلكي أي بتغسل كلها نادينا السالم بتغسل كلها ناينا نقط ده حركة إزجي تبلو إزجي صفات صحيح دبل ولا بتغسل تعطل ده خابها للي بتغسل ناخذها نقطه كستان عد تاي تجمع تيلو كستان عندك تبكي كاس هرمت لبخا وسخي لما هرمت لبين دا وسخي كم دغو سوسي كونن توي خاون هرمت لبخا وسخي إذن ود خمسة أخاخيب كترى فكرة الكيت اللي أتعب نقطة أدي ليلة ما عندي مقصال لما خم تتري وزلكم حدا إيرترا حاونا مسخل تدقو أب ليبيا تسدينا ندهالنا ناب فرنساي مساعتنا نيلو خلت فوتو بوست غيرنيرو زتفر علي صوت دما بزعازي إنها تنقاقرو يمزركو استخم استيزلكم حاساب أب كومين تفلتنا إذا فيديو دما تخطاتلنا ينملس إذا أنتري وزلكم سئلي نبزحات إثيوبياوان واج يبرؤهم اللغة أتي نحنا نبر نجر زجبرنايو إثيوبياوان جن حديثهم إذا حاولنا مصدق خوينو قبل بيا إنكلنا بمبال مصدق قبل بيا إنكله فرنسا أتينا يلغى فرنسا كأمة مسجمرو كم تري وزلهم الحمد لله نبزي زبك عنا بمبال زرقحوا مالتيو حجي بزحات إثيوبياوان إذا حاولنا دوق حزب ليبيا جرو فرنسا مبصحوا دسم تبلهم مبزحات يوم جن كنديش إكن دوق حسوس بزر بيا خيل كنديش إكن قال نابور أفتخمن تري مالتيو أتي نحنا إيرتراويان نحالفو زانتات أنت زفلتوس أنتاي مبولو إلى مالتيو كندي نزل فيديو تريقو سبات علىكم دقكم حيسكم دقخن حيسكن هزاونتي قلعو بلبيا زحالفكن ويون حجي أبلبيا زلخن بحيث زبدخن زعينة مهاسال زانتاسي نحنا كندي عامت سمعنا يو نإثيوبياويان جن حديثهم واج يبلو قالوا مالتيو نقرأ من قدي حانتي أقداسيت من أختي كحلف أبزح جيجي بزحات سبات أبلبيا قويهم حجزنا يبلو قالوا شمين داز أوعون نبنيش أبتحلنا خبوريكم تخونيكم تايمسلكم أحواتي كن مغلط عمت 3 عمت زغون ناي ليبيا قال شرتبل سب دنجيسو يحجز نيرو أبزح جيجي جن حدا تسب إندالو مدو متينتهم عينة شجرات كلا أيك أبوز حسابنا ناتو سجم إندابور تعو متيو كم قدم حجز سبيلن ولا لومي حجزوا قبل بيا للكا شيري الكايو بزح حجز سبيلن مو بجاهم أتهم سبك حجزنا أيركم سقلكم تبقصوا لهم نابل بيا قدوفو أو قارصوا أفتز لهم معاولو قبري كبل الزل مالتيو أب مودة تاجن توم أب مجدي زلهم إجزابير مجدي سلام قبرلكم تاريخكم كم زجركم تسويلو تعللو جزية يسألكم قبل إدلي بحافظ شاجن اتسدت ودسدت زبال كابز مدري حبشة زتفقلو جزية يمسألنا زمحواتي لايكاي ترسعو بروح سنبت هاي سألنا قاز يعني نشكابها غير جرمن يغني لي بمقصال لما خمت تريو زلكم من ناي لايف فيديونا حزنا لكم مسينا زلنا خمت لمدمان هلايف جود إننا وسخة إن عمر إزغاد زلستي ريناين مساستي بتاع مسقرم فيديو نمن نقارون زخبت فيديو استي بريخون فرودو موستي تا فيديو ريناين ملسمو أساو تهليكم أو كومنت فرودنا استي تا فيديو ريناين ملس قول ده زارة ودي أنا كنت إلا إن شاء الله
أتاكد جرمن ديزي أنا دا بدايكم أنا لكم أنا نابرأكم كألو عند ولا حنت أنا بدايكم ما أعرف بدايكم على لكم مقص السماء وارس عند ولا حنت إدايتهم آمين خلاتنا من السماء وارسنا كم يجامل صغير فيلمات على الجمرة مش أنت قاعد تبكي مش أنت قاعد تبكي ولا قاعد تبكي أنا بلاك كنت تبكي وسنسرع كبر شلا إيش قاعد تبكي هو قراري أنا داودي أكو صفيفة واه أول تفرن جسك شو طفلت أنا حين بركان مالكم هاو نبي كذا في المجال يا زي نبيك شو ده أفيستا لا قمت إيه اللي بصندوق لوسط تندي بابا تايل كده في سلم بيتك فيها زي تقبريه دي أنا استطعت عيسى تملسكوا وانت اي تخاف انا يمكن مالتي ناي قال ناي مرمر انا بس قال كنا نركي جري تراب قال جري جن انت اوريت كي عندي كنت عيخي لمنا اوريت تايلاند فقني عمد كنت في انيرا ما حنا ديم كاتو ديم نعدزم قبر صدو هو اسكن قرنا حق خلخا نا جم دا ايتاتونهم صمدا مش كف قدلكم يلكنا كم سمعي نا أنا كيف كلكم بمقصال دما خمت تريو زلكم جنرال مغبي او زقنيات زي او حدا مرخ ترخيو تناغرو ነገር ንብዙሓት ሰባት ኣነጋጋሪ ኮይኑ ይዝርከብ በጠንቀቕታ ሓዘል ዝረው እዩ ተዛሪዩ ዘሎ እስቲ ተኸታቲልና ንመለስ ኣብ መኸተ ዝኸፈልና መስዋዕት ዝተናስሐ ሓይሊ ነቲ ዝሓለፈ መኸተ ከንቋሾ ይምኩረሉ ምስ ካሊእ ሳልሳይ ወገን ኮይኑ ነቲ ዝተኸፈለ መስዋዕት ከንቋሽሽ ነቲ ብሄራዊ ክብርናን ህልውናናን ዝኸፈልና መስዋዕቲ ክንናሳሕ ክንበታተን ኢድና ክንህብ ይስራሕን ስለዚ እቲ ዝሓለፈ መስዋዕት ከይቅፅል ብሰላም ብሕጋዊ መንገዲ ክፍታሕ ሕዝቡን ተወዲብና ክንቃለስ ክንክእል ኣለና እዚኣ እንተዘይጌርና ሓደጋ ትመፅእ እያ ዘላ ሓደጋ ከይትመፅእ ክንገብራ ንኽእል ባዕልና እዩ እንታይ ምግባር كل عينات وشتاو بدلاو بمقبار قصر حاجة بوليتيكا وحدنا تجارو حلو الله عزيز ولا تقدم كلنا يمين المحنتو كاب سلاماوي كالسي وصا تقدادمنا نبتشت كنكاين باهجيرنا محازتنا سوينا دقنا سوينا عندنا جنا دقنا نخسو دليت يبنا دليتنا سلام يحزون حريانا سلام يحزون حريانا بسلام كوين خد سلقي بعدنا معنا هنمعنا وهكذا لنا أنا تمالي أبغى حد عبي بعضي نايم محدار أكل مسحزبو نايت أكلات بمولنا مسراويتنا نايم محدار أكلات مسحزبهم بتريد ما نايت جزياو من فعلوات مرارحة بحدث مال بعينا كلنا كل حنتي أتاكنسي نايت مال تتغاتيتنا حاجة نفون زلنا تقدم تودينا هنا نفتحه زريت ملقي ኣብ መወዳእታ ድማ ሕዚ ሓድሽ ዝወፀ ሓበሬታ ኣሎ እቲ ሓበሬታ ድማ ሃይለ ደደቢት ዘውፅኦ ሓበሬታ እዩ ናይ ኤርትራን ኢትዮጵያን ደቡ ክዕፀ እዩ ተባሂሉ እዩ ዝብል ዘሎ ናይ ኢትዮጵያ ሚድያታት ድማ እናተቃወሉ እየን ዝርከባ እንዳለ እዩ ዝርከብ ሃይለ ደደቢት እስቲታ ቪድዮ ተኸታቲልና ንመለስ ዘለኩም ሓሳብ ድማ ኣብ ኮሜንት ይፍልጡና ነዚ ሕዚ እንታይ እዮም ዝብሉ ዘሎ ቦርደር ይተዓፀ ኢሉ ለኣብይ ኣሕመድ ንኩለን ሚድያታት ተዋሂቦናል ቦርደር ይተዓፀ ተትርጉሙ ክርዳእኩም ምእንታን ቦርደር ናይ ኤርትራን ናይ ትግራይን ይተዓፀ ማለት በኢትዮጵያና በኤርትራ መካከል ያለው ግንኙነት ናብ ዝኾነ ደረጃ እስካዕ ዝበፅሕ ናይ ኤርትራን ናይ ኢትዮጵያን ቦርደር ይተዓፀ ኢሎም ኣባህሎም ካብ ትግራይ ናብ ኤርትራ ካብ ኤርትራ ናብ ትግራይ ምኻድ ኣይከኣልን ማለት እዚዩ ናይ ሰርቪላንስ ድሮናት ኣለዋና እዚ ጌርና ክንሪኦ ኢና ረኽቢ ከይግበር ኢሎም ክዓፅዋ እዮም كوسنيا دحريو أب تجري كم زخجور رينا يوم ده تباهله بدرون تتوقعوا صار درون كنسدد دينا كوينات لي خفت كوينات يندل زيتيب ياون تقول زي أغني ولا نقولن ميديا تتوهاي ونن زي وقت حي الله قليل جميرنا الله نعم نترايو عند منجست اسكيفك درس
ማንኛውም የኢትዮ ኤርትራ ድንበር መዘጋቱን ይፋ ማድረግ አለበት። የንብብ ይዘሎ ከደግመልኩም ይሄ ነውሕውን ስለዘለዎ የንብብ ይዘሎ ተዋሂዎሚ አነ በግሊ ከምዚ ዝበለ ነገር እየምልጠንን ከም ዕድል ኮይኑ ታ ዓዲ ስለዝነበርኩዋ ቶም ከምዚ ዝህውን ብደንብ ገይረ ስለዝፈልጦም ፈልጦም እየ ብሓደ ወይ ብትኻሊ መንገዲ እንታይ ተዋሂዎ ዘንብብ ዘሎ ይርዳእኒ ቀዲመውን በፂሐየ እየ ሃይለ ነጊሮኩም እየተን ሰለስተናተይ ሪኮመንዴሽን በቃ ንሃይለ ንመውቅዕዮም ተጠቂሞምለን ካብኡኻ ጥዑያት ሰባት እኳ ሒዞም ከይመፅስ ማንም ደንቆሮ ሒዞም መፅዮም ሰያ ንሃይለ ክመልሱ ኣነ ዝምለስን ዘይምለስን ኣብ መሬት ዘሎ ሓቂ ብምርኣይ ጥራሕ እዩ ታ ዝብላ ዘለኹ ምናልባሽ ናይ ሃይለ ዘረባ ዘይክጥዕመኩም ክእል እዩ ታሪያሊቲ ግን ንሳ እያ ሕዚ ስምዕዎ ተንተዋሃቦም ንኹለን ሚድያታት ታሕዚ ኤርምያስ ዝብላ ዘላ እንደ መንግስት እስኪፈቅድ ድረስ ማንኛውም የኢትዮ ኤርትራ ድንበር መዘጋቱን ይፋ ማድረግ አለበት። ከዚህ በኋላ ድንበሮቹ የኢትዮ ኤርትራ ድንበሮች ተዘግተዋል። በዛ በተዘጋበት ሁኔታ የምትንቀሳቀሱ አካላት ኃላፊነት ትወስዳላችሁ። በሌሊትም በቀንም ህግ የማስከበር ስራ እንሰራለን፣ እርምጃ እንወስዳለን። አሁን ቴክኖሎጂውም ስላለ የአየር ኃይሉም ስላለ በዋና በተለይ ኮንትሮባንድ የሚካሄድበት የወርቅ የብረት የጤፍ የምናምን የሚካሄድበት በህዝብ ስም ጽምዶ እየተባለ የሚካሄደው ነገር ማገድ ነው። አግጃለሁ ማለት ነው። ህዝብና ህዝብ የፌዴራል መንግስቱ ሲፈቅድ ብቻ ነው። የድንበር ጉዳይ የፌዴራል መንግስቱ ስልጣንና ኃላፊነት። ከዛ በኋላ ይምጡ እየደለቁ ከበሮ እየደለቁ ምን እያሉ ይምጡ እየደለቁ ያኔ እርምጃ ይወሰዳል። የትኛውም ኢትዮጵያዊ ከፌዴራል መንግስቱ ፍቃድ ውጪ ወደ ኤርትራ መሄድ አይችልም። የትኛውም ኤርትራዊ ከኢትዮጵያ ፌዴራል መንግስት ፍቃድ ውጪ ወደ ኢትዮጵያ መግባት አይችልም። ስብሰባ ማድረግ፣ መጨፈር፣ ጽምዶ ማለት፣ ከበሮ መምታት አይፈቀድም። መኪና ይዞ መግባት መውጣት አይፈቀድም። እምበኣርከስ ፍትዋት ተኸታተልቲ ዝነበረና ጸኒሕትኩም ዝረኣኹም ይመስል ነይሩ። ሓሳብ ኣስተያየት ተሃልዮም ኣብ ኮሜንት ይፍልጡና። ላይክ ሼር እንዳገበሩ ድማ የበረታትዑና። ሰብስክራይብ ዘይገበርኩም ድማ ሰብስክራይብ ብምግባር ቤተሰብ ይኹኑ። ብኻሊእ ቪድዮ ክሳብ ንራኸብ ሰላም። እሙን ሚድያ